أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سلام علیکم نتی سلسلو بحث پو جاریت هر جگه یاننگا سکره مبتلا گوید پیدل سر کن این درین سنگتی بحث پو زسنره میونسی نامحرم اشون لالتایت پو نامحرم انگستریمون لالتایت پو نظر بیایت پو چه حکم چیت آیا جایز اینه منظر باید پو یونت صفا انگستریمون سی مرد حضرات میون لالتایت پو نامحرم کن لا نظر بیایت پو جایز اینه منظر باید پو عزیزان من هم انگستریمون بارینو هم میون بارینو که فونو بارینو خالق کائنات سی آیات کنو فبستان سیو خدا کا سل بیومد قل للمؤمنین یغض من ابصارهم لن حبیب لن رسول یان کا سل بیومی که مرد حضرات کن لا که کدانگی سی کتی میکن سم سکر کتی نظر کن زگو سکر کدانگی سی نا محرم کن لا مختوس سره اور یونت صفا کا سل بیومد خدا سی وقل للمؤمنات یغضضن من ابصارهن انگستریمون یان کا سل بیوم لن حبیب کدانگی سی کتی میکن زبس کر سم سکر کدانگی سی کتی نظر کن جکایی بسه زگو سی کدان کرلم کن ندرل زره لہذا هم مرد حضرات کنی بارین هم عورت کنی انگستریمون بارین سا خالق اکبری سی واضح طریقی کا آیات کن فبستان سیو درین سنگتی سوال پا جو این احکامی کہ آیا مرد حضرات کنی سی نامحرم انگستریمون لالتایت پو نظر بیایت پو دوسا نتی بلتیس کرینو بهر حال نم معذرت سلت کی زرت اصطلاحینو میکچت پا بسنگ دانستد یا عجیب و غریب ترقیق التد انگستریمون لا نا محرم کن لا یا معذرت دوباره نم معذرت زنی تی خدمت لا عرض بین ناسی یتی خدمت لا ناسی جوابت کی میکچت پا بسلتینیت التد انگستریمون لا آیا دوسا از قصدی چند قصد چی میدوک دلتایت پی نظر پا بینو لذت لن ميت بفري يا ين چان غرضي کا کونسی انگستریمون ملتگ نامحرم کن آیا دیل تایید پی دی نوع نظر کن نگاه کن جایز این ایامه اسلامی نو چی حکم چیود چی فتوا چیود آیت الله امام خامنائی دام عزو دمن آیت الله سستانی فی اپوسی کسل بیومد کی دی قسم التایت پی نظر کن دی قسم التایت پی نگاه کن اگر بدون قصد لذت دکتو اور یونت صفو خوف اور خطر میدوک که فسادی نو مبتلا گوایت پی گناهی نو مبتلا گوایت پی خوف و خطر مت ناره اشکال مت زره کسل بیونسد و الا خوف و خطر دکتو گناهی مبتلا گوایت پی فسادی مبتلا گوایت پی اور یونت صفو قصد لذتی که گاسو چیسی نا محرم انگسترین میلر تس ناره دلتایت پی نگاه پو نظر پو جائز منظره کسل بیونسد اور یونم صفحه سوال آیا مرد حضرات سی گا انگسترین میں کنگمی گڑ پو کنگمی گڑی کنه گب پولا گا سوچی گی سل تیک نظر بیگ دلتایت پو دی نظر پو نگاه پو جائز این ایامه گلو چی حکم چیود آیت الله امام خامنائی دام عزو دون آیت الله سستانی فی اپوسی کسل بیومد کی دی قسمی نظر کن گان مرد چیگی سی گان که فونه سی نامحرم انگسترین میں کامی گرد پو بگنن تورل تایت پو جائز منظر کسل بیومد اگرچی بدون قصد لذت کھایت نسا چیگی ضرور با شیخ صاحب حاجی صاحب اخون صاحب ناسی بدون قصد لذت تایت پین یا بدون خوف و خطر اور خوف و خطر میدو گناهی مبتلا گوید پین جون گامن مت پنگاسل تایت پین پھر بھی مراجع ازامی سے کسل بیونسد کی گا قسم نظر پو این تایت پو جائز منظر کسل بیونسد خدایا نی دو آیت آخر لا دی صفا نظر کنی نگایا بچائی سون سے کھڑے ستون سے کھڑے یری حکم پو طبق قرآن اور سنت کا عمل بیایت بھی توفیق شزد بسیا اللہ والسلام علیکم